قلات زاوہ نا ہرا ڈیم ءِ، داٹی دا وخت آ دیر افک، ٹائم اس ڈکال مریک تو پِر مفک، دیر بفک، وخت اس تو بریک تو ننا زمیندار تے دا فائدہ ایتک۔ دا سائیڈ آ ننا گرینری کو، درخت آکو، باغ کو، فصل آکو، تو دا سائیڈ آ ہرا ٹائم داڑے پِر مریک، داڑے دیر مریک تو ننے فائدہ ءِ، ننا مخلوق کہ مریک، ننا عوام مریک۔ تو داڑان علاوہ دا قلات بھاز بیوٹیفل ءُ شہر اسے، داٹی پین جاگہ ارے ہندن خوبصورت تو اوڑے کانہ۔ تو داسہ نمے دینہ جبل نور نا سائیڈ آن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ داسہ نن نشان تسن نمے زاوہ نا ڈیم ءِ قلات نا ہرا۔ تو بس ماشاءاللہ داڑے جبل نور آ الحمدللہ داڑے شہید آتے کہ ہرا جاگہ ءِ جوڑ کننگ اٹو، دا بھاز بہتر ءُ کاریم اسے، بھاز جوانو مخلوق نا ہرا تعاون کننگ اٹی افک تو نن اوفتان اپیل کینہ کہ داڑے تعاون کیر، داڑے ننا ہرا قرآن شریف نا شہید آک ءُ جبل نور آ دا قلات نا جاگہ غا، تو نن مخلوق نا ہندا اپیل ءِ کینہ کہ دا ہرا شہید آتا جاگہ ءِ داڑے تعاون کیر۔